شورش پیدا کسی شورش که نویان مدرن 30 سال داوری در دوام خود نوستیانه نوستیجی لمانجی دوی اوبر دانگایی که من قهرمان مزندان شیطان لمانجی امکیش هر را بجن به جان سکوینم سرم رئیسه هزار جوان میلیون را همه کسی دور بخلانه خوش کنه دوزا قاسیانه دوزا گلیمه دوزا که برومنده لمانجی همه بمرشد همه بمرشد ایام ساختن همه بمرشد انشالله همه سال پیشی هرم طرفا خواهد کرام خواهد کردستانه که آزاد بیش در دوامش خانی همه میسته خواه بخونن بله دوبه همه برو خوشه Bahre, my God,
Wadi,